الیکشن کمیشن ءَ بلوچستان اسمبلی ءِ 11 حلقہانی آسر شنگ کتگ انت۔ بلوچستان اسمبلی ءِ سئے حلقہانی سرا جے یو آئی پاکستان سوبمند، چوشکہ پنچ حلقہانی سرا پیپلز پارٹی ءِ امیدوار فاتح بوتگ انت۔ سئے حلقہانی سرا نون لیگ ءِ امیدوار کامیاب، بلوچستان نیشنل پارٹی، جماعت اسلامی ءُ آزاد امیدوار ءِ حصہ تنیگا یک یک سیٹے اتکا۔ بندات کنیں پی بی 5 لورالائی ءَ چہ مسلم لیگ نون ءِ امیدوار محمد خان 14424 ووٹ ءَ گوں اولی نمبر ءَ اتکا، چوشکہ جمعیت علماء اسلام پاکستان ءِ مولوی فیض اللہ 12456 ووٹاں گوں دومی نمبر ءَ انت۔ پی بی 6 مسلم لیگ نون ءِ مسعود علی خان 10377 ووٹاں چہ اولی نمبر ءَ انت، چوشکہ آزاد امیدوار سردار محمد انور خان ناصر 9808 ووٹاں گوں دومی نمبر ءَ انت۔ ہمے وڑا پی بی حلقہ 15 صحبت پور پاکستان مسلم لیگ نون ءِ امیدوار سلیم احمد 24619 ووٹ ءَ چہ اولی نمبر ءَ انت ءُ پاکستان پیپلز پارٹی پارلیمنٹیرین ءِ منظور احمد 15997 ووٹانی ہمراہی ءَ دومی نمبر ءَ انت۔ پی بی 13 ءَ چہ پیپلز پارٹی ءِ امیدوار میر محمد صادق عمرانی 14856 ووٹ ءَ گوں سوبمند بوتگ۔ پی بی 15 پاکستان مسلم لیگ نون ءِ امیدوار سلیم احمد 24619 ووٹ ءَ گوں سوبمند بوتگ۔ پیپلز پارٹی ءِ محمد دران دومی نمبر ءَ سر بوتگ۔ پی بی 16 حلقہ ءَ چہ جماعت اسلامی ءِ عبدالمجید 15248 ووٹ ءَ چہ باج برتگ۔ پی بی 17 ءَ چہ پاکستان پیپلز پارٹی پارلیمنٹیرین ءِ فیصل خان جمالی 28333 ووٹ ءَ گوں اولی نمبر ءَ بوتگ، چوشکہ باپ پارٹی ءِ امیدوار دومی نمبر ءَ سر بوتگ۔ حلقہ پی بی 29 پنجگور 1 ءَ چہ بلوچستان نیشنل پارٹی عوامی ءِ اسد اللہ 7263 ووٹاں گوں اولی نمبر ءَ انت، چوشکہ نیشنل پارٹی ءِ حاجی محمد اسلام 4547 ووٹ زورگ ءَ کامیاب بوتگ ءُ دومی نمبر ءَ اتکگ۔ حلقہ پی بی 34 نوشکی صوبائی اسمبلی ءَ چہ اے حلقہ جمعیت علماء اسلام پاکستان ءِ میر غلام دستگیر بادینی ءَ 16771 ووٹ زورگ ءَ سوبمند بوتگ ءُ اولی نمبر ءَ اتکگ، چوشکہ آئی ءِ مد مقابلہ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ محمد رحیم 15014 ووٹ زرتگ ءُ دومی نمبر ءَ سر بوتگ۔ حلقہ پی بی 35 سوراب جمعیت علماء اسلام پاکستان ءِ میر ظفر اللہ خان زہری 16579 ووٹ ءَ گوں اولی نمبر ءَ انت، چوشکہ پاکستان پیپلز پارٹی پارلیمنٹیرین ءِ میر نعمت اللہ زہری 11113 ووٹ ءَ گوں دومی نمبر ءَ سر بوتگ۔ ہمے وڑا حلقہ پی بی 37 مستونگ جمعیت علماء اسلام پاکستان ءِ امیدوار نواب محمد اسلم خان رئیسانی 13668 ووٹ ءَ چہ اولی نمبر ءَ انت۔ پی بی 39 کوئٹہ حلقہ ءَ چہ آزاد امیدوار بخت محمد 6615 ووٹ ءَ چہ سوبمند بوتگ۔ ہمے وڑا پی بی 40 حلقہ ءَ چہ پیپلز پارٹی پارلیمنٹیرین ءِ امیدوار صمد خان 9225 ووٹ ءَ چہ اولی نمبر ءَ سر بوتگ۔ پی بی 44 پیپلز پارٹی ءِ امیدوار عبیداللہ 7125 ووٹ زورگ ءَ سوبمند بوتگ ءُ اولی نمبر ءَ سر بوتگ۔ حلقہ پی بی 45 کوئٹہ 8 پاکستان پیپلز پارٹی پارلیمنٹیرین ءِ علی مدد 5671 ووٹ ءَ گوں اولی نمبر ءَ، چوشکہ جمعیت علماء اسلام پاکستان ءِ میر محمد عثمان پرکانی 4346 ووٹ ءَ گوں دومی نمبر ءَ انت۔